اصغر علی آزگ ءَ کہ آ بئیت، واجہ ءِ گوں ہمکار بیتا، آئی ہمسر بیتا، آئی ءِ ہمے پٹ ءُ پولی کارانی ارزش سرا دو دانک شمئے دیما ایر بکاں، واجہ اصغر علی آزگ۔ گیشتریں مردم لبزانک ءُ نوشتیں چیزانی میان ءِ فرق ءَ زاننت۔ پہ لبزانکی نوشتارانی میان ءَ فرق ءُ پیر ءِ ہاترا لبزانکی گمان ءُ لبزانکی شریانی وڑیں گال کار گرگ بنت۔ البت باید بہ منیں کہ لبز ءُ لبزانک ءِ سرپدی ءُ بیان ہم چوش کہ ایدگہ چیزاں گوں وہد گوزگ ءَ ہور یک وڑ نہ بوتگ ءُ مدام گوں دار ءَ ہور مٹ ءُ بدل بوتگ انت۔ جہان ءِ گیشتریں راجاں چوش کہ یونانیاں نہ تہنا پہ شعر ءُ گالانی مانا ءُ رنگ ءَ زرتگ، بلکیں لبزانک ءِ علم آیانی گورا شعر ءِ علم زانگ بوتگ ءُ بس۔ چیزے کہ لبزانکی لیک انت، آ نبشتانکانی مچی انت کہ برز ءُ بلندیں پکر ءُ اندیش ءُ گمانانی یک بے مٹ ءُ دروریں رنگ ءُ دروشمے ءَ پیداک بوتگ۔ البت وہد ءِ جاور، راج ءُ مردمانی تب ءُ میل، نند ءُ نیاد، سیاسی، چاگردی، ازمی ءُ ایدگہ بازیں رنگے ءَ پیداک بوتگ انت۔ اے نبشتانکانی مڈی گوں وتا ہور ازم ءِ دگہ بازیں رنگ ودی کتگ۔ بلے انچوش کہ ما گوشت، جہان ءَ اول سرا گیشتریں راجاں پہ وتی خدا ءُ سرمچارانی توسیپ ءُ ستا کتگ ءُ ایشی شعر ءِ رنگ ءَ بوتگ، پرچے کہ انسان ءَ وتی سما ءُ مارشت گوں مہر، واہگ ءُ وش زیملی ءَ درشان کتگ انت۔ راستیں گپ ایش انت کہ مروچی لبزانک ءِ زانت ءُ منگ ءِ بابت ءَ گپ ءُ لیکہ ءَ ہمینچو باز انت کہ ایشی ءِ یک منتگیں مانا ءُ مرادے ءَ سر بئیگ سک مشکل انت۔ شر چارگ بہ بیت، لبزانک ءِ یک مانا ءُ مرادے ءَ سر بئیگ المی ہم نہ انت۔ آیاں کہ شاعری ءُ نبشتانک یا ایدگہ زباناں نبشتہ کتگیں مڈیاں مارنت ءُ سرپد بنت، پہ آیاں لبزانک ءِ مانا چیر یا گنگ نہ انت۔ چونائی ءَ لبزانک ءِ میدان ءَ سک باز پراہ ءُ شاہگان انت۔ ایشی ءِ مزنیں بہرے انسان ءِ چاگردی ءُ سمائی مڈی ءُ جاوراں پر انت، چوش کہ راجانی سرمچار ءُ تمردانی باور نہ بئیوکیں چست ایراں بگر دانکہ سرکم ءُ ڈالچاریں مردمانی گنگیں ہیال کہ مردماں تلوسیننت ءُ بے وس کننت۔ پر لذت ءُ پر مہریں عاشقانی واہگاں بگر دانکہ صوفیانی ہشک ءُ گندگ ءَ بے لذتیں جہدانی داستان۔ اشاں ابید دگہ بازیں چیزے لبزانک ءِ ہورجین ءَ ترا گندگ کئیت۔ ہما مردم ءُ راج کہ آیانی سرگوست ایشی ءِ تہا گندگ بنت یا آیاں کہ اے دراہیں چیز ایشی ءِ تہا نمیران کتگ انت، آیانی پجار ءَ گیش گیوار کنگ وت یک مزنیں کارے کہ پہ اے کار ءِ ہاترا مارا نگد ءِ ضرورت انت۔ انچوش کہ ما پیسرا گوشت، شاعری لبزانک ءِ بنشت انت، بلے جہان ءَ مارا چوشیں انسان باز کم گندگ کئیت کہ آ لبزانک ءِ تہا باز کار بہ بیت، پدا ہما کارانی تہا مراد ہم بہ بیت۔ اگاں کسے پیداک ہم بیت، گڑا بزاں آ یکتا بیت۔ مئی لبزانک ءَ واجہ صبا دشتیاری ہم ہمے وڑیں بے دروریں مڈی انت کہ آ باز کار انت، بلے وتی گیشتریں کارانی تہا مراد انت۔ انچوش کہ ما گوشت، لبزانک ءِ مراد راج یا مردمانی سما ءُ مارشتانی بیان انت، گڑا بیا بگندیں کہ صبا دشتیاری وتی رنجاں دچار انت یا کہ راجے۔ ما نزان تو صبا میرے ہنچو، دژمن ءُ دوست درست حیران کنے۔ ما نزانت تو سبا مرے انچو دشمن و دوستاں درستاں حیران کنے، یا نزاناں چونیں امیتاں حیاتاں، منا کہ دیر انت کشتگ جند ءِ براتاں۔ یک نیمگی سبا ءِ گوشگ انت کہ منا براتاں دیر انت کشتگ، دگہ نیمگی گوشیت نزاناں پرچے حیاتاں۔ پدا درائینیت، ما نزانت تو چو مرے کہ دراہیں جہان ءَ حیران کنے۔ وہدے سبا ءِ گالاں چکاسے گڑا زانگ بیت کہ آ کہ زی براتاں کشتگ، آ سبا انت۔ آئی ءَ کہ باندات برات کشنت، آ ہم سبا انت۔ آئی ءَ کہ دشمن کشگا انت، آ ہم سبا انت۔ و آ کہ دوستانی دستاں باندا کشگ بیت، آ ہم سبا انت۔ بلے آ کہ سبا انت، وہدے کشگ بیت، گڑا آ جہان ءَ راست راستی حیران کنت۔ مروچی من زاناں کہ اے گپ زی سبا ہم زانتگ کہ باندا پہ اشی پشومان و ارمانیگ بئیں۔ پمشکا دیمترا گوشیت، زی پاہو ءَ درتک ئے منا، مرچی منی پرسیگ بئے۔ بکشے منا ٹپ آزگیں، زاناں کہ وت زہمیگ بئے۔ یک راجے ءِ کردا گوں وتی زانت، کارپد، جہد، سما، زانشت و واہگانی امباراں پچریچ کنگ، مردم چہ سبا و آئی ءِ شعراں شری ءِ سرا پوہ بیتگ انت۔ اگاں گوں گونڈیں دلگوشی ءَ بوان ات ئے، گڑا اے دراہیں کار زوالیاں رند ہم سبا پراموش نہ انت۔ آئی ءَ راج ءِ یک بارے پہ ماتیں ڈگار ءَ قربان بئیگ ءَ چک پد نہ بیت، پمشکا گالیگ بیت۔ ہونانی لیک رنگے دگہ دنت واہگاں، ہونانی لیک رنگے دگہ دنت واہگاں، باریں نوں کئے گوزیت شہیدانی راہ سراں۔ راہ منزلانی کور کننت ناشراں بدیں، راہ منزلانی کور کننت، راہ منزلانی کور کننت راہ شراں بدیں۔ مپتا اے راج نشتگ مرادانی راہ سراں۔ بلے اے درائیں جہد ءَ رند ہم یک مشکل انت۔ ما پہ وتی ماتیں راہ ءَ ہچ وڑیں چار چکاس نہ کنیں۔ ما باید پکر بکنیں، وتی راہ بچکاسیں، پٹ و پول بکنیں، راہ و در بشوازیں، زندگیں راجانی پد و رندا بپشکریں، زانت و زانگا زور پر بدئیں۔ بلے ما چی کنگا ایں؟ ما چی کنگا ایں؟ اے بابت ءَ ہم واجہ صبا دشتیاری پہ راج ءِ راہشونی ءَ وتی اگدہ ءَ ماریت و گوشیت۔ پکر ءِ قحط ءَ زبہر کت مارا، پکر ءِ قحط ءَ زبہر کت مارا، ونڈ ونڈ بار بار کت مارا۔ ما بنی آدمی ءِ ول ءِ بر، چو کیا تار تار کت مارا۔ اگاں ہیرت چاری بہ بیت، زانگ بیت، واجہ دشتیاری چہ وتی جند ءَ بنگیج کنت، جہان ءَ سر بیت۔ ہمے شاعری ءِ پکری بلندی ءِ مانزمان انت۔ وہدے کہ تو صبا ءِ اے گالاں وان ئے، ترا تچک ءَ بلوچ یا بلوچ چاگرد ءِ جیڑہ گندگ کئیت، پرچے کہ واجہ ءِ گوشگ انت، مرچی اگاں ما زبہریں، نابودیں، بے بزانتیں، بے وسیں، بے چارگیں، دگرے زیردستیں، واریں، عذابیں یا اے دگرانی ایرجیگیں، گڑا بزاں سبب قہر ءِ، گڑا سبب بزاں پکر ءِ قحط انت۔ بلے اگاں انگت ہیرت چاری بکنیں، گڑا زانگ بیت کہ واجہ صبا دشتیاری چہ ایشی ءَ ہم دیمترا گپ جنگا انت۔ جھان ءِ درائیں انسان آدم ءِ اوبادگ انت، گڑا ونڈ ونڈ، بہر بہر و تہر تہر پرچے؟ چی ایشی ءِ تانا بلوچ ءِ درد انت؟ چی ایشی تانا بلوچ ءِ درد انت یا دراہیں جہان ءِ انسانانی؟ بلے اے جہانی دردانی درمانی ہم ہر راج ءِ وتی دستا انت۔ پمشکا واجہ صبا دشتیاری وتی زانت و لیکہانی ردا اے سکین ءَ دئیگا انت کہ شما نہ تانا بلوچ ات، بلکہ بنی آدم ءِ ول و بر ات۔ پمشکا شمارا جہانی انسانی حق و سما بزاں شعور بہ بیت۔ شما باید چوشکہ ایدگہ مردماں سلی و ناگیگیاں پہ وت بسندت و در بہ بئیت۔ من ادا باید اے گپا ہم بگوشاں کہ واجہ صبا دشتیاری ءِ اے بند نہ تانا آئی ءِ پکری برز و بلندی ءِ عکس انت، بلکہ غزل ءِ نازرکی، ہیال، زیمل، گالگچینی، گال رد و بند، سنگانی کوتاہی، کمیں گالاں باز گوشگ، پرمانا گوشگ و ایشی ءَ ابید غزل ءِ ایدگہ راہ و راہبنداں سرریچ انت۔ صبا دشتیاری باز کاری بیگ ءَ رند ہم شاعریانی راہبند و زانت ءَ سرریچ انت و آیانی کارمرزی ہم وتی مٹ وت انت۔ زند ءِ درونت گر شمشتگ تو، زند ءِ درونت گر شمشتگ تو، بیا منی قبر ءِ کوانیں سنگ ءَ بوان۔ تاسے آپ ءِ وپا ءِ دئینا شت، تئی سبا کیچ و کاجو و رخشان۔ منتواراں۔